السلام عليڪم ورحمة الله وبرڪاته پروگرام فلاح آخرت ۾ ڀليڪار الحمدلله رب العالمين الصلوة والسلام علي رسول الڪريم ناظرين ڪرام توهان کي خبر آهي ته مان پنهنجو پروگرام قرآن جي آيت ڏيکاري ڪندو آهيان ڇاڪاڻ ته مان چوندو آهيان ته جيڪو الله جو ڪلام آهي قرآن شريف جيڪو الله جو ڪلام آهي انهي جي دعويٰ آهي ته هن ۾ هر شيء جو جواب آهي. توهان جي هر سياسي نظام جو ان ۾ جواب آ، توهان جي سائنسي نظام جو هن ۾ جواب آ. بيان لڪل شيء ڪليم آ قرآن جو. ظاهر آهي ڪي اتي جيڪو قرآن شريف جو جيڪو اهو ڪليم آ الله جي ڪلام جو ته ان جو مطلب آ ته هر اها شيء جيڪي توهان جي لاء هن زندگي گذارڻ جي لاء الله کي راضي ڪرڻ جي لاء جنت ۾ وڃڻ لاء يا جهنم ۾ وڃڻ جي لاء ان جو مواد، ان جو طريقو، ان جو رستو قرآن ۾ موجود آ. ظاهر آهي ڪي قرآن شريف اهو ڪونه اسان کي ڏسيندو ته آمليٽ ڪيئن ٺاهجي يا آئس ڪريم ڪيئن ٺاهجي بلڪه قرآن اسان کي طريقا ڏسيندو. حڪومت ڪيئن ڪجي، اٿجي ڪيئن، ويهجي ڪيئن، ڪيئن توهان کي مارڪون لڳن ٿيون، توهان جي زندگي ڪيئن ٿي گذري. ڪجهه ڳالهيون اهڙيون آهن جيڪي الله تعاليٰ پنهنجي هٿ ۾ رکيون آهن ۽ اهي شيون الله پاڻ هن دنيا ۾ ڪري ٿو جنهن جي راز جي ڪڏهن اسان کي خبر پوي ٿي ڪڏهن نه ٿي پوي ڪڏهن اسين ڌڪو ٿا لڳايون پر عموماً اسان الله جي ان فيصلن جي ڇاڪاڻ ته اندر جي خبر نه هوندي آهي پوء اسان ڪي ماڻهو ان تي خوش ٿا ٿين ڪي ٽينشن ٿا ڪن اڄ منهنجو اهو موضوع آهي ته الله پنهنجا ڪم ڪري ٿو ۽ اسان کي ته انهن الله جي ڪمن تي ته راضي رهڻ کپي پر اسان کي پنهنجا ڪم ڪرڻ کپن. ڪجهه مثال منهنجي ذهن ۾ آهن جيڪي مان پروگرام جڏهن تيار ڪيو ته منهنجو اهو ليپ ٽاپ غلطيء سان ٻي گاڏيء ۾ رهجي ويو هاڻي اهو اچي پيو ٿو تيستائين مان ٿورو توهان کي بيڪ گرائونڊ ڏيان ٿو. الله جا جيڪي ڪيل ڪمن جو مثال هڪڙو آهي ته حضرت موسيٰ عليه السلام کي رب جل جلاله ڏسيو ته مان پنهنجا هتي ڪم ڪندو آهيان ۽ انهيء جي لاء منهنجا خاص شخصتون آهن جيڪي منهنجا اهي ڪم ڪن ٿيون. تنهن تي حضرت موسيٰ عليه السلام الله تعاليٰ کي گذارش ڪئي سائين مون کي انهيء ڪنهن شخصيت سان ملاء. سو سورة ڪهف ۾ اچي ٿو ته هن حضرت خضر عليه السلام ڏي ان جو ڏس پتو پڇي ان سان اچي مليو. چيائين مون ٻڌو آهي ته تون الله جا ڪم ڪرين ٿو، پوء مون کي تون پاڻ سان هل ته مان ڏسان ته تون ڇا ٿو ڪرين. چيائين ادا ڳالهه اها آهي ته تون مون سان گڏ هلندين نه، هاڻي هي آهن الله جا حڪم تي ڪم. ان جو راز اهو ڄاڻي ٿو. هاڻي جيڪڏهن تون مون سان هلندين توکي ته خبر ڪانه پوندي پوء تون چڙ ڪندين چوندين هي ڪيئن ٿيو هي ڪيئن ٿيو چيائين نه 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 مان مان توهان سان گڏ هلندس ۽ انشاء الله مان توهان کان اهڙو ڪو سوال چيائين سوال به نه ڪجانء نه وري مون کي هٿ روڪجانء جڏهن مان ڪو به عمل ڪيان چيائين ٺيڪ آ سڀ کان پهرين درياهه ٽپڻن ٻيڙيء ۾ ويٺا جڏهن ٻيڙيء وڃي ڪناري تي لڳڻ پهتي ته هن هڻي لت يا ڪو ڌڪ هڻي ان ٻيڙيء جا ٻه ٽي تختا ڀڃي ڇڏيا ته هو پاڻيء ۾ ٻيڙي ويهي رهي هيٺ ته موسيٰ عليه السلام چيو ته ادا تو هي هڪڙو ته هنن اسان کي کڻي آيو، هي جيڪي غريب ماڻهو تو انهن کي ڌڪ هڻي ٻيڙيء کي هيٺ ڪري ڇڏيو. هاڻي اها ته ڳالهه صحيح ناهي. ته هن چيس ته ڏس نه تڏهن ته مون توکي چيو نه ته تون توهان ان ڳالهه کي سمجهي نه سگهندؤ، صبر نه ٿيندو. هاڻي اهو مثال ائين آ ته آخر وري هو ڏسيس ٿو اڳتي هلي ٻه ٽي ٻيا ڪم ڪري مان اتي ئي ڏسيان ٿو. چيائين ته اصل ۾ ڇا آهي ته هيء جيڪا ٻيڙي تمام مسڪين ماڻهن جي هئي، پويان جيڪو آهي سو هڪڙو بادشاهه پيو ٿو اچي ان کي جنگ جي لاء ان کي ٻيڙيون قبضا ٿو ڪري ماڻهن جا جيئن اسان وٽ ڪو جلسو ٿيندو آهي سياسي ماڻهوء جو پوء جيڪڏهن اهو ماڻهو هوندو آهي گورنمينٽ ۾ ته پوء اهي ٽيڪسيون ۽ منيون ٽيڪسيون ۽ اهي مزدائون اهي ۽ بسون اهي سڀ جيڪا پوليس آهي اهي قبضو ڪندي آهي ۽ اهي ماڻهو ڍوئي ويندا آهن جلسي جي لاء ته انهيء نموني سان اها چيائينس ته خضر عليه السلام چيو ته انهيء بادشاهه پئي ٿو پويان اچي، جنگ جي لاء هن کي ٻيڙيون کپن ٿيون، سڀ ٻيڙيون قبضي ۾ ٿو ڪري، هيء ٻيڙي ٻڏل هوندي ته هن کي کڻندا ڪونه، تنهن جي ڪري جيڪو آهي سو هن جي ٻيڙي بچي ويندي. هاڻي انهيء مثال، اها آهي الله جو ڪم. هاڻي اسان جي آڏو اهڙا ڪم سوين ٿين پئي ٿا. مثال طور ڪار ۾ توهان ڪراچي ٿا وڃو ٽائر پنچر ٿي ويو، ڪلاڪ ضايع ٿيو. هاڻي بجاء جو توهان ان انسيڊنٽ تي پٽڪو ويهي ڪيو ۽ مرثيا ڳايو مري وياسين، هيئن ٿي ويو، هيئن ٿي ويو، بلڪه انهيء سمجهو ته انهيء ۾ ڪو خير هو، ڪو الله سائين اسان کي ڊلي ڪرائڻ چاهيو، ڪا شيء اسان کي الله سائين اسان جي ڇوٽ ڪئي آهي، تڏهن ئي اسان جو ٽائر پنچر ٿيو آهي، جيڪا شيء توهان جي هٿ ۾ ناهي، انهيء تي پٽڪو ڪرڻ يا انهيء تي ڏک ڪرڻ اها غلط ڳالهه آهي، ڇو ته اهو ڪم توهان جي هٿ ۾ نه هيو، الله جي هٿ ۾ هيو. وري اڳتي ويا موسيٰ عليه السلام انهيء سان ته اڳيان هڪڙو نوجوان ڇوڪرو، ڇوڪرو هجي، بيٺو هجي يا ڇا، ته وڃي ڇا ڪيائين جو ان کي دسي ۽ خون ڪري ڇڏيائينس. انهيء تي ته موسيٰ عليه السلام چڙي ويو، چيائين، هي ته ننڍڙي ٻار کي تو ماريو آهي ۽ بغير ڏوهه جي، ها اڃا هن قتل ڪيو هجي ته پوء به ڪري سگهجي ٿو. ته هن چيس ته ڏس مون توکي چيو ته هي الله جا ڪم آهن، توهان کي سمجهه ۾ نه ايندا، تون چڙ ڪندين. ته بهرحال وري ڏسيس ٿو ته اصل ۾ هي جيڪو ٻار هو سو ان جا جيڪي ماء پيء آهن نيڪ آهن ته ۽ هي ٻار جيڪو آهي سو وڏو ٿي هنن کي نقصان پيو پهچائي ۽ هنن سان سرڪشي ڪري ها هنن کي تنگ ڪري ها جيئن اڄڪلهه ڏسو ٿا نه ڪڏهن پٽ ماء کي ٿو گولي هڻي ڪڏهن پيء کي ٻڌي هن تي کٽ تي ٻڌي ۽ ان کي لٺيون ٿا هڻن مارين ٿا ڪي ٻار نشئي ٿي ٿا وڃن سڄي گهر کي آزار ٿا ڪن اهڙي قسم جا ٻار پيدا ٿي سگهن ٿا ليڪن اصل ۾ جڏهن هن کي ٻار مليو ته ان جو مطلب آهي ته ماء پيء شايد نيڪ نه هئا پر هڪ دفعو جڏهن وري هو هڪڙو ماڻهو ڪيڏي مهل به نيڪ ٿي سگهي ٿو. توهان آهيو هڪڙو ماڻهو نماز ڪونه ٿا پڙهن پر ڪيڏي مهل به الله هدايت ڏئي نماز پڙهن زڪوات ڏيندا قرضين کي معاف ڪرائيندا وياجين جو قرض ڏيندا ڪري سگهن ٿا ته الله تعاليٰ وري انهن جي ان نيڪي جي حساب سان ايندڙ جيڪي قسمت ۾ لکيل واقعا تبديل ٿو ڪري. اسان جي جيڪا قسمت آهي جنهن جي باري ۾ هر ماڻهو چوندو آهي ته قسمت ۾ هوندو ته ٿيندو ائين آهي ئي ڪونه. قسمت اسان جي هڪڙي زنده شيء آ. جيئن انسان زنده آهي، قسمت به اسان جي زنده آهي. گهڙي گهڙي ان ۾ تبديلي ٿي ٿئي. رسول الله صلي الله عليه وسلم جون ڪيتريون دعائون آهن ۽ حديثون آهن. پاڻ فرمايائون، ڇا فرمايائون؟ الدعاء رد القضاء معنيٰ جيڪڏهن توهان دعا گهرندؤ ته جيڪا قسمت ۾ لکيل جيڪي ڳالهيون چينج ٿي ٿيون وڃن. اڄ توهان گهرو توهان جي ايندڙ جيڪي واقعا ۾ تبديلي اچي ٿي وڃي. وري فرمايائون ته پنهنجو الصدقه رد البلاء توهان صدقو ڏيندؤ بلائون ٽري ٿي وڃن، جي نه ڏيندؤ ته معنيٰ بلائون اينديون، اهي گهر ۾ مصيبتون اينديون معنيٰ اهي قسمت ۾ لکيل هيون پر صدقي جي اثر جي ڪري ان ۾ چينج اچي وئي. وري رسول الله صلعم فرمايو آهي ته نيڪ ڪرڻ وارن جي عمر ۾ برڪت پئي ٿي. عمر وڌي به سگهي ٿي ته ان جو مطلب آهي ته اها به هڪڙي ڊائنامڪ شيء آهي جيڪا توهان جي عملن سان چينج ٿئي ٿي تنهن جي ڪري اهو ممڪن آهي ته هڪڙو ماڻهو هينئر بي دينو آهي ۽ سمجهي ٿو ته مان ڪا وڏي شيء آهيان ۽ پاڻ کي اهڙي شيء ٿو سمجهي ۽ پوء ان جي ان کي ان جا انهي بي ديني جا نقصان جيڪي هن کي پوڻ وارا آهن پر اوچتو جيڪڏهن ديندار ٿي ويندو ته الله تعاليٰ انهن نقصانن کي چينج ڪندو پوء چاهي اهو پٽ جي صورت ۾ هوندو اهو پٽ کي دفع ڪندو هن کان يا ان کي هدايت ڏئي يا ان کي مارائي ڇڏي ڇاڪاڻ ته نيڪ ماء پيء کي بچائڻ الله چئي ٿو منهنجو ڪم آهي ته ان ٻار کي جڏهن ماريو ويو ته موسيٰ عليه السلام چيو تو ان کي ڇو ماريو آهي ته قرآن ۾ اچي ٿو ته الله تعاليٰ فرمايو آهي ته هن جا ماء پيء مؤمن آهن ۽ اهو وڏو ٿي ان کي طغيان ڪندو ۽ ناشڪري، ڪفر، ڪندو، تنهنجي ڪري اسان هن کي ماري ۽ هن جي ماء پيء کي نئون ٻار پيٽ ۾ ڏنو آهي جيڪو اٿندو، ڄمندو، رحماء، جيڪو هن جي باري ۾ هن تي رحم ڪندو، هن جو خيال رکندو ۽ هن سان سٺو رهندو. اهو آهي ايڪشن ري ايڪشن جيڪو قرآن ۾ الله تعاليٰ اسان کي سبق ڏيڻ لاء سيکاريو آهي. وري ان کان پوء هي اڳتي وڃن ٿا هڪڙي ڳوٺ ۾ ۽ ڳوٺ جا ماڻهو هڪڙا هڪڙي قسم جا سفاڪ ماڻهو آهن. ۽ جابر ماڻهو آهن، دل ۾ انهن کي رحم ڪونهي ڪو. هي ٻئي مسافر پهتل، پهتا، پهچن ٿا اتي ٿڪل آهن ۽ جيڪو آهي سو انهن کي اڃ لڳي آ. در کڙڪائي ماڻهن کي مانيء جو رڪيس ٿا ڪن. ٺپ جواب ٿا ڏين ته هلو هلو اسان ماني نه ڏينداسين. يعني مسافر کي ماني ڏيڻ جي الله تعاليٰ نديو آ ان قوم کي هن قرآن شريف جي آيت ۾. ليڪن ٿئي ڇا ٿو ٿورو اڳتي وڃن ٿا ته هڪڙو يتيمن جو گهر آ، ننڍڙا ٻار آهن اهي صفا، پيء مري ويو اٿن، ليڪن انهن جي جيڪا ڪمپائونڊ وال يا جيڪا ڀت آ، اها چٻي ٿي ڪرڻ تي آ. تنهن تي حضرت خضر عليه السلام موسيٰ عليه السلام کي چيو ته هيڏي آ. ان کان اتي مزوري ڪرايون، گڏجي گارو ڪيو اٿن، وري هو ڀت ڊاهي وري سڌي ڪري مٿي ٺاهين. تنهن تي موسيٰ عليه السلام چيو ته ماني به ڪونه ٿا ڏين، هي ماڻهو به اهڙا آهن، هاڻ تو هتي هيڏي مزوري ڪئي آ، ڀلا گهٽ ۾ گهٽ انهن جا پئسا ته گهر انهن مالڪن کان. تنهن تي خضر عليه السلام چيو ته هاڻي مان وڌيڪ توکي نٿو ڏسي سگهان، اهي ٽي مثال اهي ڪافي آهن ۽ الله تعاليٰ ٽيئي مثال قرآن ۾ انهيء لاء ڏنا ته اسان جي تعليم ٿئي، اسان کي سمجهه اچي. ڇا جواب ٿو ان کي ڏئي ته رب ٿو چوي ته هي جيڪو پيء مري ويو آهي هنن ننڍڙن ٻارن جو اهو نيڪ شخص هو ۽ اهو نيڪ شخص ان ڀت جي هيٺان انهن ٻارڙن جي لاء پئسا کڏ ۾ وجهي ويو آهي، خزانو رکي ويو آهي. هاڻي جي ٿي ڪري ته هي ڇاڪاڻ ته اڃا يتيم ٻار بالغ ڪونه ننڍڙا آهن ۽ پاڙي وارا ڪڍي ويندا. تنهن جي ڪري ڀت کي سڌو ڪيو آهي ته ڀت جي ايتري عمر ٿئي جو جڏهن هي چوڏهن پندرهن سالن جا ٿين ۽ ڀت ڪري ته پنهنجو خزانو کڻي پنهنجو گذر سفر ڪن. اهو ڇا جي لاء جو هن جو ماء پيء صالح هو. هن جو پيء نيڪ هو. مان ان راشن ۽ جيڪي آهن جيڪي اولاد لاء پاڻ کي جهنم ۾ ٿا موڪلين انهن کي مان عرض ٿو ڪيان ته جيڪڏهن توهان نيڪ ٿيندؤ ته ان توهان جي اولاد جي حفاظت رب جو ڪم آهي اهو توهان جي اولاد کي تعليم ۾ ايڏي ترقي ڏيندو جو وڃي وڏن پوزيشنن تي پهچندا پر جيڪڏهن توهان سمجهو ٿا ته مان حرام کائي پنهنجي اولاد کي پاليان ته پوء نشئي ٿيندا نافرمان ٿيندا ٻيون ڳالهيون ٿيندا مان پنهنجي ڳالهه ڪونه ٿو ڪيان هن قرآن جي هن آيت مان توهان کي مان مثال ڏنو آهي ته الله تعاليٰ ڪيئن توهان جي هڪ پيء جي نيڪ نيتيء جي ڪري پيء جي هڪڙي الله جي سٺي ٻانهي هجڻ جي ڪري اولاد جو ايڏو خيال ٿو ڪري جو ڪٿان ٿو موڪلي خضران کي ڪلوميٽرن جا سئو ڪلوميٽر پنڌ ڪري ان ڳوٺ ۾ ڀت ٿو ٺهرائيس ته متان ڪري پوي. ته اهو آهي جيڪو سو الله جا ڪم. هاڻي اسان کي ڇا ٿو ٿئي ڪڏهن اسان ڪو ٻار مري ٿو پوي ڪو نوجوان جو فوت ٿي ٿو وڃي پوء اسان پٽڪو لاهيو ويٺا آهيون سڄي عمر ماء پئي ٿي روء مٿان روئي پئي ٿي روئي پئي ٿي معنيٰ ڇو تون الله جي ڪم کان الله جي جيڪي سي حڪم کان تون ناراض آهين ۽ ۽ جيڪو آهي سو ڇو ناراض ٿي آهين ٿي سگهي ٿو انهي ۾ الله توهان جي لاء ڀلائي ڪندو هجي هي موت زندگي ته الله پنهنجي هٿ ۾ رکي آهي هي الله جو ڪم آهي توهان جو ان ۾ ڇا وڃي توهان الله جي ڪم تي توهان کي راضي رکڻ کپي هر حال ۾. بريڪ وٺون ٿا انشاء الله بريڪ کان پوء هي جاري ڪنداسين. السلام عليڪم ورحمة الله وبرڪاته اصل ۾ هاڻي منهنجو ليپ ٽاپ اچي ويو آهي ۽ اسڪرين تي توهان کي قرآن ڏسڻ ۾ ايندو اصل ۾ مان قرآن شريف جيستائين منهنجي آڏو ناهي ۽ ان سان گڏ حديثون ناهن ۽ اسڪرين تي ناهن مان ڳالهائي ڪونه ٿو سگهان هي جيڪو مان هي پهريون دفعو توهان سان ڳالهايو آهي بنا قرآن جي اهو مان زندگي ۾ پهريون ڪم ڪيو آهي جو ليپ ٽاپ منهنجو ڪونه هو الحمدلله هاڻي اچي ويو آهي ۽ اسان ان موضوع تي اڳتي هلون ٿا ته الله جا پنهنجا ڪم هوندا آهن اسان جو ڪم ان تي راضي رهڻ هاڻي اچون ٿا نيڪسٽ سچوئيشن تي. انهي ۾ الله سائين ڪڏهن ڪڏهن اهڙي صورتحال پيدا ڪندو آ جنهن ۾ انسان الله خاطر ان ڪم لاء پنهنجي پاڻ کي جوکي ۾ وجهي ڇڏيندو آ. جيئن شاهه لطيف جو به هڪڙو شعر آ ته ڪي جيڪي آهن سي ڪنڌيء اڀيون ڪيتريون ساهڙ ساهڙ ڪن. ڪي ماڻهو آهن جيڪي ڪنڌيء تي بيهي الله الله ڪن ٿا پر جان کي جوکي ۾ نٿا وجهن، ڊڄن ٿا. نه يار ڌڪ لڳندا، هيئن ٿيندو، متان ڪو ٻيو ٿي وڃي، ائين ناهي. بلڪه شاهه لطيف اڳتي ٿو چئي ته الله انهن سان جيڪي گاگهائي سي گهڙن، معنيٰ جيڪي مشڪي پنهنجي جان الله جي رستي ۾ ڏين ٿا. هاڻي جان جو مطلب اهو ناهي ته ماڻهو ڪو ڪري پر ان جو مطلب آهي ته معاشري ۾ ڪئين اهڙا موقعا اچن ٿا جتي پئسو به ڏيڻو پوي ٿو، ڪڏهن ڪڏهن جيڪو سو ڪنهن ظالم کي هٿ اٽڪائڻ لاء جان کي جوکي ۾ وجهڻو پوي ٿو. مثال طور ڪي ماڻهو آهن جيڪي وياجن ۾ ڦاٿل آهن، هاڻي مون وٽ به ٿورا پئسا پر جيڪڏهن اسان انهن کي ڪجهه مدد ڪيون نه ته هو وياج ۾ پيڙبا پيا آهن ۽ ته اهو پئسو ڏيڻ نه هوندي ڏيڻ اها به هڪڙي آهي پر ڪٿي هڪڙو مظلوم آ ظالم ان جي مٿان حملو ٿا ڪن ڳوٺ ۾ رڙيون پئجي ٿيون وڃن هاڻي ماڻهو چئي ته هاڻي مان هن سان ڪيئن وڙهان مان انهن ڏي ڪيئن وڃان ته الله وارا جيڪي جيئن شاهه لطيف چيو ته گاگهائي سي گهڙن، رب انهن سان گڏ آ جيڪي مشڪندي مشڪندي وڃي هن جي مدد ڪن ٿا ۽ پرواهه نه ٿا ڪن، ٺيڪ آ موت ته اڄ نه ايندو ته بستري تي ته ايندو، تنهن جي ڪري جيڪو سو مظلوم جي مدد ڪرڻ ۾ به جان جي پرواهه ڪونه ٿا ڪن ته الله تعاليٰ اهڙيون سچوئيشنون پيدا ڪري ٿو، ڇا جي لاء ٿو پيدا ڪري جو الله سائين فرمائي ٿو مون کي جنت ڀرڻي آ تنهن جي ڪري مان هي آيت جيڪي توهان کي پڙهي ٻڌايان ٿو آل عمران جي آيت نمبر 140 آيت نمبر 140 اهو عجيب آيت آ الله تعاليٰ فرمائي ٿو ته ان يمسسڪم قرح فقد مس القوم قرح مثله جيڪڏهن توهان الله جي رستي ۾ ڪا توهان کي تڪليف پهچي ٿي ته جيڪو آهي سو ٻين کي به پهچندي هوندي. اهي وتلڪ الايام نداولها بين الناس ڪڏهن ظالم جيڪي آهن سي سڪسيڊ ٿا ڪن ڪڏهن مظلوم سڪسيڊ ٿا ڪن معنيٰ ڪڏهن ظالم ڪامياب ٿا ٿين ڪڏهن مظلوم ڪامياب ٿيو بچي ٿا وڃن اهو ٿيندو رهندو ليڪن اهو الله اهڙيون سچوئيشنون ان لاء ٿو پيدا ڪري چئي ٿو وليعلم الله وليعلم الله الذين آمنوا ته الله معلوم ڪري سگهي ظاهر ڪري سگهي ايمان وارن کي ويتخذ منڪم شهداء ۽ توهان مان شهيد حاصل ڪري والله لا يحب الظالمين الله ظالمن کي پسند ئي ڪونه ٿو ڪري ان جو مطلب اهو آهي ته جيڪڏهن ڪو ماڻهو اهڙي سچوئيشن ۾ وڃي ٿو ۽ ان جي ڪنهن مظلوم جي مدد ڪرڻ ۾، ڪنهن ظالم کي هٽائڻ ۾، ڪنهن جي ڪرڻ ۾ ان ۾ هن جي جان هلي، مثال طور هڪڙي ماڻهو ڪنهن جي ٻنيء تي قبضو ٿو ڪري، هاڻي ان غريب ويچاري ڪيس وڃي ڪيو آهي، توهان ان جي مدد ٿا ڪيو، ڪيس لاء مدد ٿا ڪيو، هن ظالمن کي خبر پئي ٿي، مارائي ٿا ڇڏين ته اهو شهيد آهي. ته الله چئي ٿو مون کي شهيد به ته کپن نه، والله لا يحب الظالمين الله ظالمن کي پسند نه ٿو ڪري. باقي. الحمد شريف ۾ جيڪو اسين چئون ٿا ته چئون ٿا ته اهدنا الصراط المستقيم صراط الذين انعمت عليهم الله کي اسين ائين ڪونه ٿا چئون جنت ڏي اسين ٿا چئون ته الله سائين اسان کي هدايت ڏي اهڙي هدايت ڏي جن ٻين کي اڳئين زماني ۾ ڏئي ۽ تو انهن کي انعام ڏئي ڇڏيو معنيٰ انعام يافته ٿي ويا معنيٰ اها معنيٰ انعام يافته الله جو راضپو جنت ان ۾ درجا چوندا اسان کي اهڙو ڏي. هاڻي هتي الله تعاليٰ انهيء انعام يافته ماڻهن جي ڳالهه ٿو ڪري. رب سائين فرمائي ٿو سورة النساء جي آيت 69 ۾، ومن يطع الله والرسول پهريون ته شرط آ ته الله ۽ الله جي رسول جي اطاعت ڪجي. فاولئک مع الذين انعم الله عليهم ته پوء هي انهن ۾ شامل آهن جن سان الله انعام ڪيو آهي، ڪهڙن مان؟ من النبيين والصديقين والشهداء والصالحين اهي سڀني سان وڃي گڏ ٿيندا، پاڙو انهن جو گڏ ٿيندو. وحسن اولئک رفيقا هاڻي ڏسو الله ڪهڙي ڳالهه ٿو ڪري. وحسن اولئک رفيقا معنيٰ الله ٿو چئي واهه جي ڪمپني هوندي اها، ڪهڙو پاڙو هوندو جنهن ۾ توهان گهمو ڦرو پئي ٿا، وري توهان کي رسول الله صلي الله عليه وسلم درياهه جي ڪناري تي ملي ويندو، توهان کي حضرت علي ڪرم الله وجهه رستي ۾ ملي ويندو، توهان کي امام ابو حنيفه رستي ۾ ملي ويندو، ان سان بيهي توهان ڪچهريون ڪندؤ، حسن اولئک رفيقا، بهترين ڪمپني، بهترين ڪمپني آهي جنهن ۾ توهان شامل ٿيندؤ. انهيء تي هڪڙي حديث شريف آهي صحيح مسلم جي، ربيعة بن ڪعب اسلمي قال، فرمائي ٿو ته ڪنت ابيت مع رسول الله صلي الله عليه وسلم فآتيته بوضوئي وحاجتي چي مان رسول الله سان رات جو وقت گذاريندو هوس مان ان جي حاضريء ۾ هوندو هوس ان جي مان ڪم ڪار ڪندو هوس پاڻي وضوء جو آڻي ڏيندو هوس هڪ ڏينهن مون سان خوش ٿيو فقال لي سل چي ڪجهه گهر مون کان فقلت اسألک مرافقت مرافقتک في الجنت چيائين سائين مون کي ڪجهه نه کپي مان تان نه مون کي سون کپي نه پيسا کپن مان ٿو چاهيان جنت ۾ توهان جي ڀرسان هجان. قال او غير ذلک چيائين نه ٻيو ڪجهه گهر. قلت هو چيائين نه سائين بس منهنجو ڊمانڊ اهو ئي آ. ته ڇا ٿو چويس بس پرواهه ناهي هلي آ. چيس ٿو قال فاعني علي نفسک بڪثرت السجود چيائين پوء تون پنهنجي پاڻ جي منهنجي مدد ڪر تون عبادت وڌيڪ ڪر، ڪثرت السجود، سجدا ڪثرت ڪر ته منهنجي مدد ٿئي ته مان توکي پاڻ سان ڪيان. معنيٰ اهو جيئن اچي ٿو نه ته پنهنجو هن دنيا ۾ ئي سڀ ڪجهه ٿيندو، جيڪو آهي سو هن دنيا ۾ ئي سڀ ڪجهه توهان جا درجا بلند ٿيندا. رسول الله صلي الله عليه وسلم فرمائن ٿا ته توهان ڪثرت سجود ڪيو ته پوء منهنجي اها هيلپ ٿيندي ته مان توکي پاڻ سان رکان. ذلڪ فضل الله فضل من الله اها جنهن کي اها رفاقت ملي ٿي وڃي ۽ هو انهيء پاڙي ۾ وڃي ٿو ته اهو الله جو فضل فضل آ الله جي طرفان وڪفيٰ بالله عليما ۽ اهو فضل انهن کي ئي ملندو جيڪي عمل ڪندا ۽ الله تعاليٰ ڪافي آ اهو ڄاڻندڙ ته ڪهڙن کي ان پياري پاڙي ۾ جاء ملي. انهيء کان پوء جيڪو آهي سو اسان ڪڏهن ڪڏهن ڊڄندا آهيون ته هاڻي اسان ٿورڙا آهيون، هو گهڻا آهن ۽ جيڪو آهي سو ائين اسان تبديلي نه ٿا آڻي سگهون. اهو هن وقت جيئن اسان جي ملڪ ۾ ائين سمجهو ته ذري گهٽ اوندهه ٿي وئي آهي. نه ڪو قانون تي عمل آ، نه ڪو ڪو ڪنهن جي عزت محفوظ آ. هڪڙو دفعو ڪير ٿاڻي ۾ وڃي ٿو ته جيئن هڪڙو جنن جي ڄاري ۾ ڦاسي ٿو وڃي. وري جيڪڏهن انهن پئسو نه ڏي ته ان کي رات جو ڪٽيندا. ڪهڙي قانون تحت ڪا ڪانهي ڪا ڪو هڪڙو ايس ايس پي ڪو چڱو اچي ٿو وڃي ته ٿوري ٺاپر ٿئي ٿي پر اهو به آڱرين تي ڳڻڻ وارا چند شخص آهن جن جي ڪري ڪجهه ٺاپر ٿئي ٿي نه ته اهي ٿاڻا به پئسن تي ٿا وڪامن ۽ انهن کي پئسا کپن ڪو انصاف ڪونهي ڪو اڃا مٿين ڪورٽن کي ڇڏيو هيٺين ڪورٽن جو به حال اهو آهي ته 20 20 سال رلائي رلائي ماڻهن کي پنائي پنائي ماڻهن کي ڪنگلو ڪري ڇڏيو اٿن اهڙو معاشرو ٿي ويو آهي ته ان معاشري جو اصلاح ضروري آهي اصلاح اهو ائين هاڻي نه ٿيندو. اصلاح ٿيندو ته هر شهر ۾ اهڙن نوجوانن جي، پڙهيل ڪڙهيلن جي، ڊاڪٽرن انجنيئرن جي هڪڙي صالح جماعت پيدا ٿئي، جيڪا پاڻ ۾ يونين ٺاهي ۽ اها جماعت الله جي خوف واري هجي، پاڻ ۾ قرآن جا درس به ڪن ۽ پوء اهي انهيء پنهنجي شهر جو جيڪو آهي سو خيال رکن ڪٿي ڪڏهن ٿاڻي تي غلط شيء ٿئي ٿي ته ان جي خلاف ڪيس ڪرائن ۽ جيڪڏهن هو زيادتي ڪن ٿا ته انهيء ٿاڻي تي وڃي ڳالهائن انهن سان ۽ جيڪڏهن ڪي جج رلائن ٿا ڪمن جو ته انهي جي خلاف ايجيٽيشن ڪن. منهنجو مطلب آهي ته هن وقت انسان هلي ئي ڪم ايجيٽيشن تي ٿو. توهان جي ايف I R نه ڪڍبي ته روڊ بلاڪ ٿا ٿين، بجلي نه ٿي اچي ته روڊ بلاڪ ٿا ٿين. ليڪن اهو جيڪڏهن خوف اسين رکيون ته اسين ٿورا آهيون نه ڪري سگهنداسين اهو الله جي حڪم جي خلاف آهي. رب سائين فرمائي ٿو. بريڪ وٺي پوء توهان کي مان ڳالهه سمجهايان ٿو. ته انهيء بسم الله الرحمٰن الرحيم فلاح آخرت ۾ ڀليڪار. هي جيڪو اسان جو خوف آهي نه ته اسان نه ڪري سگهنداسين، انهيء لاء وري ڇو نه قرآن ٿو چئي مان توهان کي سڀ رستا ڏيکاريا آهن. هاڻي چئي ٿو ته هڪڙو مثال ٿو ڏئي ته طالوت عليه السلام جا چند ان سان گڏ مؤمن ها ۽ ان جو جنگ هئي جالوت سان جنهن جي تمام لکن جي ۽ پنهنجو لشڪر هو ته چوڻ لڳا سورة البقره ۾ آيت نمبر 249 ۾ اچي ٿو ته چوڻ لڳا لا طاقت لنا اليوم بجالوت و جنوده چيائين اسين ڪونه پڄي سگهنداسين اسان کي طاقت ڪانهي هو گهڻا آهن اسان ان جي لشڪر سان جالوت جي لشڪر سان ڪونه پڄي سگهنداسين ته اتي اهي ماڻهو قال الذين يظنون انهم ملاقو الله اهي گروپ اها سوسائٽي سول سوس معنيٰ انهن ماڻهن ۾ اهي ماڻهو جن کي يقين آ ته الله وٽ وڃڻو آ ته اهي ڇا ٿا چون ڪم من فئة قليلة غلبت فئة ڪثيرة باذن الله چڙهي چريؤ ڏٺو ڪونه اٿو ته چند ڪيترن ڪيترن موقعن تي ڪم من معنيٰ ڪيترا سوين ڪيس آهن ته هڪڙو گروپ هو جيڪو تمام ٿورو هو غلبت غالب اچي ويا فئة ڪثيرة باذن الله وڏي فوجن تي والله مع الصابرين چئون ڊڄو نه الله تعالي همٿ ڪرڻ وارن سان گڏ آ يا همٿ جي معنيٰ ڇا ٿيندي هتي؟ معنيٰ مڙس ماڻهن سان گڏ آ جيڪي الله جي رستي ۾ همٿ پڪڙين ٿا. تنهن جي ڪر جڏهن الله فرمائي ٿو ولما برزوا لجالوت وجنوده ۽ جڏهن لشڪر آمهون سامهون ٿيا ته ڇا ٿا دعا گهرن مؤمن قالوا ربنا افرغ علينا صبرا الله سائين اسان جي مٿان صبر اوت، هتي صبر جي معنيٰ همٿ اسان ۾ اندر وجهه دل ۾ معنيٰ سائين دل کي شينهن جي دل ڪر، دل کي طاقت ڏي يا اسان جيئن مڙس ماڻهو ٿيون، وثبت اقدامنا ۽ پوء اسان جا پير ڄمي وڃن پوئتي نه ڀڄون پر انهيء ڪرڻ کان پوء وانصرنا علي القوم الڪافرين اسان ڪافرن تي اسان کي مدد نصرت به ڏي ڪاميابي به ڏي پهرين اسباب اختيار ٿا ڪن پوء ٿا الله کي چون اسان جي مدد ڪر معنيٰ اسان ائين نه ته گهر کان نڪرون ئي ڪونه پوء اتي ويهي چئون الله سائين مدد ڪر مظلوم منهنجي الله مدد ڪر پهرين پهرين ته توهان نڪرو نه قدم ته کڻو ڇا ٿيندو ماڻهو هن ظالمن کي وڃي گهٽ ۾ گهٽ ڳالهائي سگهبو وڌ ۾ وڌ ڀلا موت ايندو نه بستري تي ته اونئين به ايندو پوء الله فرمائي ٿو فهزمهم باذن الله پوء الله چئي ٿو انهن چند ماڻهن ان وڏي لشڪر کي الله جي حڪم سان شڪست ڏني ۽ وقتل داؤد جالوت داؤد عليه السلام جالوت کي ماريو وآتاه الله الملڪ الله هن کي وڏي بادشاهي ڏني والحڪمت ڏاهپ ڏنائينس وعلمه مما يشاء ۽ هن کي جيڪو ڪجهه چاهين اهو سيکاريائين ليڪن الله چئي ٿو اهو ڪم توهان کي ڪرڻو آهي نه ته ڇا ٿيندو ولولا دفع الله الناس بعضهم ببعض جيڪڏهن الله تعالي ڪن ماڻهن کي ڪن ماڻهن سان ويڙهائي انهن کي نه ٽاريندو. معنيٰ هڪڙو ماڻهو راشي، ظلم، وڌي ويو آهي، هاڻي جيڪڏهن اسين ان کي پوئتي نه ڪنداسين ته ڇا نتيجو نڪرندو؟ لفسدت الارض ته زمين تي فساد ٿيندو، چوري وڌي ويندي، ڌاڙا وڌي ويندا، رشوت وڌي ويندي، ڪو انصاف ڪونه ملندو، ڪا شيء ڪانه ملندي، غريب ماڻهو جيڪي آهن سي ٻڪريون ۽ جانور ۽ ڍڳيون ٿي ويندا، جن جو ڪم آهي ته اهي جيڪي مٿيون طبقو انهن کي ڏوهندو پيو رڳو ان مان ڪم ڪونه ٿيندو قرآن ٿو فرمائي لفسدت الارض زمين تي فساد ٿي ويندو جيڪڏهن اهي اهي ماڻهو هڪڙا ماڻهو جيڪي آهن سي نڪري ۽ انهن ماڻهن کي روڪيندا نه ولڪن الله ذو فضل علي العالمين پر الله ٿو چئي الله هن سڄي دنيا جي ماڻهن جي مٿان وڏو فضل ٿو ڪري جو اهڙن ماڻهن ۽ قليل ماڻهن جي مدد ڪري ڪثير ماڻهن کي ٽاري ان جي فساد کي ڀڄائي ٿو، ڇاڪاڻ ته الله تعاليٰ هن ڌرتيء تي آرڊر ڏسڻ چاهي ٿو، الله جو فضل آهي انسانن جي مٿان. انهيء کان پوء ظلم ٿيندو. هاڻي مثال طور ڏسو ان ۾ سيريا ۾، عراق ۾، افغانستان ۾ ڪيترن ملڪن ۾ ظلم ٿئي پئي ٿو. وٺ وٺان مٿان بم پئي ٿا ڪرن هيٺان ماڻهو پيا هاڻي افغاني ويچارا اهي هي ناهن پاڪستاني طالبان پاڪستاني طالبان جي ته اسان کي خبر ناهي اها بلا ڪهڙي آهي ليڪن افغان ۾ جيڪي ماڻهو آهن اهي ته پنهنجي ملڪ جي ڊفينس ٿا ڪن نه پنهنجي ملڪ تي هنن جا افواجون آهن ۽ هنن پنهنجي سدائين جيڪو آهي سو شروع کان هسٽري کان وٺي افغانين پنهنجي ملڪ تي قبضو ڪرڻ ڪونه ڏنو آهي رشيا کي ڪرڻ ڪونه ڏنن هينئر جيڪي آمريڪا کي نه ڪرڻ ڏنن ۽ هينئر 40 ملڪن جي فوجن کي شڪست ڏيو ويٺا آهن هاڻي اهي منٿون ويٺا ڪن ته ڀئي اسان کي اسان سان نيگوشيئيشن ڪيو. ان جو مثال مون کي ائين آ ته ٻه پهلوان جيڪڏهن پاڻ ۾ وڙهن ۽ پوء هڪڙو پهلوان ٿڪجي پئي ڏنگون پئي ڏڪن پوء ٻئي کي ڪن ۾ چئي ته هاڻي ڇڏ بند ڪر تون به پري ٿي ته مان به پري ٿو ٿيان. هو چوندو بابا مان ڪونه ڇڏيندس توکي. تون جيڪڏهن ٿڪو آهين ڀڄڻ ٿو چاهين ته ڊوڙ پائي ڀڄي وڃ. ته چين نه يار مان ڊوڙ پائيندس ته پوء منهنجي بيعزتي ٿيندي. چين ته پوء وڙهه. ته اهو هينئر ڪيس آ. هو ٿا چون ته اسان سان طالبان ڳالهائين. جيڪڏهن ڳالهائيندا ته پوء اسان ماڻهن کي چونداسين ته بابا اسان هن کي ٿڪائي ڇڏيو تنهن جي ڪري اسان سان ڪيون اٿن. اها ڏسو نه ڳالهه آهي ته الله تعاليٰ ٿوري طبقي کي ڪيئن وڏي تي ڪري ٿو. هڪڙو مثال هاڻي سوريا ۾ انهي ۾ شيون ٿين ٿيون اسان کي ڏک ٿئي ٿو ته ڪيئن مسلمان ڪٽجن ٿا. اهڙو مثال قرآن ۾ اڳي به موجود آهي. رب سائين فرمائي ٿو سورة البروج ۾ قتل اصحاب الاخدود الله چئي ٿو اهو انهن کي مار پوي انهن جن اهي کڏون کوٽريون هيون مسلمانن کي ساڙڻ جي لاء ڇا پيا ڪن النار ذات الوقود انهي ۾ باهه ٻاري هن جنهن ۾ اندر جيڪي آهن سي فيول معنيٰ ان ۾ وڏا وڏا بنڊا ڪاٺ جا اذ هم عليها قعود وري ان جي مٿان معنيٰ باقاعدي نظاري ڏسڻ جي لاء چوڌاري تختن تي ۽ ڪرسين تي ۽ پلنگن تي ويهي ويهي ڏسن پيا وهم علي ما يفعلون بالمومنين شهود ۽ پوء جيڪي مؤمن اچن پيا چون پيا جيڪو الله کي مڃيندو ان کي اندر باهه ۾ وجهنداسين ته اهي انهن کي انهن مؤمنن کي جيڪو ڪن ڏسن پيا الله چئي ٿو ڇا جي لاء توهان ڇو ٿا انهن جي مٿان معنيٰ هتي هاڻي ڳالهه ڪيان ڇو ٿا بمباري ڪيو ڇو ڀلا اهي جيڪي آهن سي انهن کي کڏن ۾ مسلمانن کي ڌڪين پيا وما نقموا منهم هتي آهي ته نقموا معنيٰ انتقام انهن کان انتقام نه پئي ورتن الا صرف انهيء لاء ان يؤمنوا بالله العزيز الحميد هي الله تي ايمان آڻين ٿا چاهين ٿا ته اسان جي ملڪ ۾ جيڪو سو الله جو قانون ٿئي اسين آسانيء سان نمازون پڙهون اسان روزا رکون اسان پنهنجو نظام آڻيون ۽ اسان پنهنجو سود جو نظام ختم ڪيون ته ڇا هن ۾ ڏوهه آ ته ان کي ڪرڻ ڏيو. ڀئي آزادي ته انهيء آزادي ته انهيء کي چئبي آ نه ته جيڪو جنهن ڀلا هاڻي چائنا وارا آهن انهن جو هڪڙو ٻڌ ازم جو مذهب آ پنهنجي آزادي سان پنهنجو ڪن ويٺا انهن کي ڪير منع ٿو ڪري. هي تبت وارا آهن انهن جو پنهنجو مذهب آ انهن کي ڪير منع ٿو ڪري پر جيڪڏهن ڪو مسلمان ملڪ پنهنجو اسلامي نظام آڻي ته ان کي نٿو وڻي. ڇاڪاڻ ته انهن کي خوف اهو آهي ته اهو سودي نظام جيڪڏهن اسلام ۾ سودي نظام ختم ٿي ويندو ۽ بئنڪون واقعي بغير سود جي ڪم ڪنديون ته اسان کي ماڻهو پادر هڻندا ته توهان ڇو سودي نظام ڪيو آهي؟ الله تعاليٰ اهو فرمائي ٿو. ليڪن الله تعاليٰ رٽائر ٿيل ناهي. جل جلاله هر وقت پئي ٿو ڏسي. عين جو مثال ٿو ڏيان. رب سائين فرمائي ٿو قرآن مان، الم تر ڪيف فعل ربک بعاد چي توهان نه ڏٺو آهي ته مان عاد وارن سان ڪهڙي جٺ ڪئي؟ ارم ذات العماد التي لم يخلق مثلها في البلاد اهي ڇا ڪندا ها؟ ايڏي سپر پاور ها جو وڏا وڏا ٿنڀن تي ڇتيون ٺاهيندا ها ۽ اهڙا ڪم ڪندا لم يخلق مثلها في البلاد جو پهرين انهيء کان وڌيڪ ايڏو ڪنهن ڪم ڪونه ڪيو معنيٰ اهي سپر پاور ها پنهنجي ٽائيم تي وري اها اها سپر پاور ختم ٿي آ وري ان کان پوء ثمود آيو ثمود الذين جابوا الصخر بالواد اهو آمريڪا وانگر وري نيڪسٽ سپر پاور آيو اهي ڇا ڪندا ها جو پهاڙن ۾ وڏا وڏا محل ٺاهيندا ها. وري اها قوم ختم ٿي وئي، ان جاء تي وري ٻي سپر پاور، جيئن هاڻي ڏسو آمريڪا پوڙهو ٿيندو ٿو وڃي ته هاڻي جيڪو آهي سو چائنا جيڪو آهي سو سپر پاور ٿيندو ٿو وڃي. اها الله جي هڪڙي آهي. پهرين رشيا سپر پاور هو، وري پوء آمريڪا، هاڻي وري چائنا جو وارو آهي، اهڙي نموني سان وري ٻيا قومون ٿينديون ته ته جيڪي سي وفرعون ذي الاوتاد وري فرعون سپر پاور ٿيو، انهيء وٽ وري ٽيڪنالاجي ڪهڙي آئي؟ لوهه جي. معنيٰ لوهه سان هن ايڪسلس ٺاهڻ شروع ڪيا، تير، بندوقون، اهي الائي اهي بندوقون نه پر اهي توبون اهڙي قسم جون هنن شيون ڪيون. ليڪن انهن ئي سڀني سپر پاورس پنهنجي ٽائيم جي سپر پنهنجي هڪڙي الله تعاليٰ چيو ته ڇا ڪندا الذين طغوا في البلاد اهي انٽرنيشنل ليول تي جيڪي آهن سي زيادتي ڪندا ها فاڪثروا فيها الفساد ۽ انهي جي ڪري انهن ملڪن ۾ بدامني ٿي ويندي هئي، لا اينڊ آرڊر تباهه ٿي ويندو، تباهيون ٿي وينديون، فاڪثروا فيها الفساد اهي سپر پاور انهن ملڪن ۾ دنيا ۾ فساد ڪندا ها. پوء الله ڇا ٿو چئي؟ فصب عليهم ربک سوط عذاب پوء رب سائينء انهن جي مٿان عذاب جو ڪوڙو وسايو. ٺاهه! اڳتي رب ڇا ٿو چئي؟ ان ربک لبالمرصاد هيء آهي آيت جنهن مان خبر پئي ٿي ته الله تعاليٰ هر وقت هو شان ۾ آ ۽ واچ ٿو ڪري، ڪيلڪوليٽ ٿو ڪري. ان، معنيٰ بيشڪ، ربک، تنهنجو رب، لبالمرصاد تاڙ ۾ ويٺو آ، ڪوڙڪي وڇايو ويٺو آ، جيئن شڪاري هوندو آ نه بندوق کڻي بيٺو آ ته هتان هرڻ لنگهي ٺاهه ڪيانس. هي بالمرصاد جو مطلب ئي نه آ ته هن بندوق تاڙيو ويٺو آ ته الله تعاليٰ ڏسي ٿو ته هڪڙي ليڪ لنگهندا ته مان ماريان. هاڻي هن وقت ڇا آهي؟ افغانستان ۾ رشيا ظلم ڪيو. الله تعاليٰ تاڙيو ويٺو. جڏهن اهو هڪڙو ليڪو لنگهيو ته هڻي رشيا جا تارا ئي نڪري ويا، ترا ئي نڪري ويا، ٽڪر ٽڪر ٿي ويو، جيئن دلو ڀڄي پوندو آهي. هن وقت وري اها سزا هاڻي انهن ملڪن تي ڏئي ٿو جيڪي هنن ۾ جن ملڪن ۾ ظلم ڪيو. هاڻي آمريڪا جو مثال وٺو. آمريڪا ۾ چئن پنجن سالن ۾ ايڏا جيڪي آهن جيڪي زلزلا، باهيون ۽ جيڪي لڳيون آهن، جيڪي سئو سال ۾ ڪڏهن نه لڳيون. ڪيليفورنيا ۾ ڏيڍ سال کان باهه ڪانه ٿي وسامي. اڇا باهه جٿي وري ساڙي وڃي ٿي اتي وري جڏهن بارش پئي ٿي ته اتان جيڪا گپ ٿي ٿئي جيڪا ڇار، گپ، وٺي ٿي اها گپ هلي جيئن سمنڊ هلندو آهي. ٺڪاء جو اها گپ ٿي نڪري ته روڊن جي مٿان گهر کي ٿي لڳي ته گهر به انهي ڪک وانگر اڏامندو ان گپ ۾ هليو ٿو وڃي. اهو هاڻي اهو مثال ٿئي پئي ٿو. وري ڪٿي ڪڏهن طوفان ٿو اچي، ڪڏهن ٻوڏيون ٿيون اچن، ڪڏهن ڪيئن ٿو ٿئي وري ان وري انهيء کان سواء هي الله جو عذاب آ ۽ هر ۾ آسٽريليا ۾ باهه ڪانه ٿي وسامي تنهن تي ڪرسچنس اتي ننڍا ننڍا ڪارنر تي رکيو ويٺا خدا جي توهان کي سزا ٿي ملي هاڻي مان ته ڪونه ٿو چوان پنهنجن ڪرسچن لڳايو آ This fire پنهنجو is the wrath of the God الله جو توهان جي مٿان اهو ڏمر آ جو توهان اهڙا ڪم ڪيا آهن مان ڪونه ٿو پنهنجا انهن بينر لڳايا آهن هي الله تعاليٰ آهي اسان کي جنت حاصل ڪرڻ کپي الله جي ڪمن سان اسين راضي رهون هي جيڪو منهنجو اڄ ليڪچر آ ته اسان گهٽ ۾ گهٽ همت ڪري قرضن جو آهي جا قرض ڏيون، ڪنهن جي مدد ڪيون، جان جي خوف جي نه پر گهٽ ۾ گهٽ اسان ڪجهه ته ڪري سگهون ان معاشري کي سڌارڻ لاء ڪو نه ڪو اسان جيڪو آهي سو پاڻ ۾ گڏجي ۽ ۽ سٺي نموني جي هڪڙي سوسائٽي ٺاهيون قانون جي احترام ۾ رهي هڪڙو ايجيٽيشن ڪري به ته هڪڙو ڪو چڱائي ڪري سگهجي ٿي الله تعالي کان دعا آهي هي پروگرام صبح جو ستين بجي وري رپيٽ ٿيندو سبحان ربک رب العزت عما يصفون وسلام علي المرسلين والحمد لله رب العالمين.